نوں ما ورنائیں نبشتہ کار واجہ برکا بلوچ ءَ دستبندی کناں کہ آ بئیت وتی نبشتانک ءَ دیوان ءَ ندر بکن۔ واجہ برکا بلوچ۔ السلام علیکم۔ واجہ کے بی پراگ صاحب، سنگت صبا گلزار، واجہ اسلم تگرانی و مڑاداریں دیوان۔ عطا شاد باز مزنیں بنگپے، باز مزنیں ازمے۔ اے سرا صبا گلزار ءَ چیزے باز وشیں گپ جت۔ ما چیزے کوانیں واناں، بلے بگندے پہ شمارا نوک بہ بی۔ اے استیں یک چمشانکے، داد گردینی شاد ازم کدگا۔ داد اے آر داد ایں، شاد عطا شاد ایں۔ بلوچی زبان ءِ ردانک ازامیں سال 2015 ءَ مئے نگد و شرگداری ءِ شہسوار و مرد ہزار داستان واجہ اے آر داد ءِ سئے کتاب چاپ و شنگ بیتا کہ چریشاں یکے بزرگیں آسمان ایں۔ اے کتاب ءِ دوئیں کارست رزاق و داد گپ و تران ءِ تکنیک ءَ ماں پنچ نبشتانکاں عطا شاد ءِ شابیتیں ازم زر ءِ جہلانکیاں ایر روان وانوک ءَ ہم وتی ہمراہ کناں۔ ازم شنگکار کولواہ ءِ شنگ کرتگیں اے کسانیں کتاب گنی پرواز ءِ نام ءَ ایں کہ واجہ باز کرزی۔ ایشی باروا من داد ءَ را یک وانوکی ءِ بستار ءَ گونڈیں چمشانکی نمدی ءِ دو کلوہانی بزاں ایس ایم ایسانی تہا نویست و دیم دات۔ سبز و سلامت بات واجہ۔ مروچی من بزرگیں آسمان دومی رند ءَ ونت و ہلاس کو، بلے تن سرجمی ءَ نہ پرشت، نئے کہ چریشی لذت ءَ دل شزار بیت۔ بزرگیں آسمان نہ تانا تئی کتابانی لڑ ءَ، بلکیں عطا شاد ءِ ازم ءِ سرا و ماں بلوچی شرگداری راجدپتر ءَ چٹ نوک گستا و یکتاہیں نمونگے۔ تئی نبشتانکانی تکنیک منا سک دوست بوت کہ چریشی منا ساچشت وانی ءِ وشی ہم رستگ۔ پمیشکا من ایشی ءَ دو سے رندا انگہ وانگ لوٹاں۔ وانگ نیام ءَ جستوئیں رزاق ءِ بدل ءَ من باز رنداں وتارا جاہ داتگ و وتی اندر ءِ نگد دربریں وانوک ءِ پہار کشی بزاں کہ کتھارسز کتا۔ نوک، کامل و مزنیں لچہ کاری ءِ باروا منی نگدی زانت ءِ چماں چیزے ندارگ کہ چد و ساری دنزین اتاں، تئی کتاب ءِ وانگ ءَ گوں دنزاں بر ات۔ ندارگ ساپ و رژناتر بوتاں۔ عطا ءِ نوک یکتا و ٹوئیں ازمکار و شاعری ءِ ثابتی ءَ پہ تئی نگدی پرکمالیں دلیل و درور گیشتگ و تچکاں و توک و تلاں جستوئیں رزاق ءِ سٹک و گون جنگاں اے چد و گیش آسان، واناک و تامدار کتگاں۔ گہیں واجہ، بزرگیں آسمان ءِ وانگ ءَ پد نی من گوشاں، پہ عطا ءِ کوانیں و نوکیں وانوکاں آئی جہلانک و مزنیں لچہ کاری جیڑہ و مشکلے یا بے مانائیانی گرنچے پشت نہ کپتا۔ بس وانوک وتارا اچ بے باوری، کوہنگ دوستی و یک ڈکیں دیمروی پسندی ءِ زندان ءَ آجو بکناں۔ پرچا کہ اچ تئی تچکیں پرمجگیں نگدی نبشتانکاں گیشتریں چیز گیشتگاں۔ واجہ، نی مئے یاد ءِ ٹوئیں و ساچشت ءِ لحاظ ءَ چٹ نوک پرتوانیں لچہ کار واجہ منیر مومن ءِ مزن شاہیں ازم ہم تئی ہمے پیمیں نگدی کاری ءِ وداریگ ایں، انچو کہ تو وت سرپد ئے و کتاب تہا ہم شاندے داتا۔ من زوریں ڈبہ و زمو ءَ تئی سرا لڈگ نہ لوٹاں، بلے تو ئے کہ اے کارا سرجم کت کن ئے و چو منا بازینی ءِ چم ترا سکاں۔ نی من ترا تئی عشق ءِ میار کناں۔ کماراں بات ئے۔ وہد 7 بجہ و 25 منٹ، رمز 8 ستمبر 2015۔ اے ہما وہد و استیں روچاں کہ ما ایس ایم ایس کلوہ روان داتگاں۔ بزرگیں آسمان ءِ تاکدیماں اے آر داد ءَ شعر ءِ ازم و بلاغت ءِ ردا شاد ءِ پربندانی نوک و گستائیں گالجوڑ، گال و گالجوڑانی چہری بستار و ہمے بے دروریں چہرانی ماں دستونکانی شعر و بنداں عکس و گوناپ سازی ءِ شکل ءَ ودی بئیگ، مانا سازی یا بازمانائی ءِ امکان و درانی پچ بئیگ ءِ وڑیں ازمی در و بنگپانی سرا باز گوں سلہیں گالواری ءَ گپ جتا و وتی محکمیں دلیل و درور پیش کتگاں۔ یک کوٹے داد شرتر نئیں، من عطا شاد ءِ آس ءَ چہر یا گوناپ ءِ مانا ءَ بزیراں و گیش و گیوار بکناں و اے بگوشاں ادا عطا شاد ءِ ازم ءُ ہنر ءِ کساس، کد ءُ کاٹ چی انت؟ وشتریں گپے بی۔ یا عطا شاد ءُ چیدگ، یا عطا شاد ءِ لچہانی شکل ءُ پارم، یا عطا شاد ءُ سریلزم، یا عطا شاد ءِ مونولاگ، منی ہیالا شرتریں سرحالاں ءُ نگد ءِ ردا اے رنگیں سرحالانی سرا نبیسگ مزنیں کارے زانگ بی۔ ءُ بلوچی لبزانک ہم آشنا بی کہ عطا شاد ءِ ازمی شایگانی چینچک انت، بلے اے رنگیں سرحالانی سرا نبیسگا پہ باز وانگ ءُ زانگ لوٹی ءُ ما گرانیں بار ءِ زیرگا ساری وتی کوپگ یلہ داتگاں۔ نی چاگردی نگد ءِ موسما دیریں لڈتا کہ اودا اے چارگ بیتا زند ءُ چاگرد ءِ چونیں جیڑہ ءُ جنجال شئیر ءِ تہا گوشگ بوتگاں۔ چریشی ما دو شاعر ءِ نیاما ہچ رنگیں کشکے رست نہ کنیں، پرچا کہ یکیں دور ءَ نشتگیں دو شاعر یک رنگیں جاورانی دیمپان ہم باں، یک رنگیں جزبگ ءُ مارشت ہم دوئینانی گورا درا باں، بلے دوئیں چہ رنگیں شاعراں کئی ازمی بالاد پٹک انت ءُ کئی برز انت، ایشی ءَ ما ایوک ازم ءِ شاہیم ءَ گوں برد ءُ کساس کت کنیں۔ رزاق، گڑا عطا شاد ءِ زاناں کمال چی انت کہ تو آئی ءَ چہ ایندگہ شاعراں جتا کنگ لوٹ ئے؟ داد، من کیاں وتی نیمگ ءَ آئی ءَ چہ ایندگراں جتا کناں؟ آ وت جتا ءُ گستا انت۔ آئی ءِ ہنر ءَ آئی ءَ را گستا کتا۔ من بس ہمے کار ءَ کناں، آئی ءِ ہنر ءِ گستائی ءَ وانوک ءِ دیما بیاراں کہ نگد ءِ اولی کار ہم ہمیش انت کہ کسی ءِ ہنر ءُ کمال ءَ بگیشینی ءُ دیما بیاری۔ بزرگیں آسمان، تاکدیم 12 داں 13۔ داد ءَ شاد ءِ دستونکی شئیر ءُ بندانی توکا ہستانکی بزاں کہ وجودیت ءِ موجودی ءِ پریس اوں کتا ءُ شئیرانی درور ہم داتگ انتی۔ چو کہ بے وسیں زند ءُ بے وسیں بہت ءِ چے گناہ، ما گنوکاں کہ زیادہیں ارمان کناں۔ ادا دست ءُ آس دوئیں جساں، ادا بام چی، ادا شپ چی ایں کہ نہ منت کسے پہ محرمی، نہ تہی عطا، نہ بدن تئی۔ ماہ ءِ سر بیت کہ بیت روچ ءِ تہا، زند ہرجاہ کہ بیت تہنا بیت۔ او پہ منا روک منی عاقبت ءِ کندیل ایں۔ پہ منا روک منی عاقبت ءِ کندیل ایں، مرچیگیں دنز نہ کن واہگ ءَ ساہگیر منی۔ منتواراں۔